ئالو، سالام ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ھامۇت گۆكتۈرك ئەپەندى، سىزگىمۇ مەلۇم، بۇ ئىككى كۈندىن بۇيان بۇ ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئېلان قىلىنغان بۇ ئەيزىيۇ دېگەن كىشىنىڭكى بەرگەن بەزى مەلۇماتلىرى كىشىلەر ئوتتۇرىسىدا ناھايىتى غۇلغۇلا پەيدا قىلدى. بۈگۈنكى ئەيزىيۇ قاھىرە ۋە ئىستانبۇل ئۇيغۇر مەسىلىسىدىكى ئاساسلىق جاسۇسلۇق مەركىزىمىز ئىدى دېگەن، بۇنىڭغا سىز قانداق قارايسىز؟ ئىستانبۇل يالغۇز ئۇيغۇر مەسىلىسى ئەمەس، ئىستانبۇل تارىختىن بېرى مەدەنىيەتلەرنىڭ، مىللەتلەرنىڭ تۈگۈم نۇقتىسى. ئىستانبۇل جۇغراپىيە ئورنى ئېتىبارى بىلەن ئاسىيانىڭ، ئاۋروپانىڭ ۋە ئافرىقانىڭ تام ئورتىسىغا يەرلەشكەن، پۈتۈن قاتناش لىنىيەسى مۇشۇ ئىستانبۇلدىن پۈتۈن دۇنياغا تارقالغان. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ھەم تۈركىيە جاسۇسلارنىڭ بىر كۆپ جاسۇسلۇق پائالىيەتلىرىنىڭ مەركىزى بولغانلىقىنى يېقىندىن بىلىمىز. مەسىلەن، رۇسلار، گېرمانلار ۋە باشقا دۆلەتلەرنىڭ. ئەلۋەتتە، ھازىر ھەم كۈنىمىزدە ھەم ئىستانبۇل دۇنيانىڭ دىققىتىنى چەككەن، دۇنيانىڭ مەركىزى بولغان بىر شەھەر. ئەلۋەتتە، بۇنداق بولۇشىغا مەن ئىشىنىمەن، بۇنداق بولۇشى ھەم تەبىئىي. دۇنيادا ئەڭ كۆپ ئۇيغۇرلار يەرلەشكەن شەھەرلەردىن بىرسى ئىستانبۇل. ھامۇت گۆكتۈرك ئەپەندى، ئەمدى سىز قانچىنچى يىلدىن قانچىنچى يىلغىچە بۇ ۋەقىپنىڭ باش كاتىپلىق ۋەزىپىسىنى ئۆتىدىڭىز؟ بۇ مەزگىلدە خىتاينىڭكى بۇ جاسۇسلۇق پائالىيىتى ھەققىدە سىز دۇچار بولغان، سىز ئۇچرىغان بەزى مەسىلىلەر بولدىمۇ؟ مەن 93-يىلدىن تارتىپ 2011-يىلغا قەدەر، بېشىغا قەدەر مەن ۋاقىتتا باش كاتىپ بولاپ ئىشلىدىم، 18 يىل جەريانىدا. ئەلۋەتتە، جىق بىر نەرسىلەر بىلەن دۇچ كەلدۇق. چۈنكى خىتاي ھۆكۈمىتى 96-يىلى ئېلان قىلغان، مەخپىي ئېلان قىلغان 7 نومۇرلۇق ھۆججەتنىڭ 9-ماددىسىدا خىتاينىڭ مۇقىملىقى ئۈچۈن خەۋپلىك يەر قازاقىستان ۋە تۈركىيە، چۈنكى بۇ يەردە ئۇيغۇرلار كۆپ، ئۇيغۇرلارنىڭ پائالىيەتلىرى بۇ يەردە كۈچلۈك دەپ بىر ئىبارە بار، 9-ماددىسى. 10-ماددىسىدا بولسا خىتاي ھۆكۈمىتى، خىتاي دۆلىتى ئۆزىنىڭكى چوڭ دۆلەت بولۇشى بىلەن پۈتۈن سالاھىيىتىنى، پۈتۈن ئىمكانلىرىنى سەپەرۋەر قىلىپ، ئۇلارنى پائالىيەتكە كەلتۈرۈپ، چەت ئەلدىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنى، يەنى ئۇلارغا كۆرە بۆلگۈنچى دەپ ئاتالغان ئاتالمىش شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنى نېمە بولسا بولسۇن، بۇلارنى پارچىلاش، بۇلارنىڭ ئىچىگە پىتنە سېلىش، ئۇلارنى ھەر تۈرلۈك سەۋەبلەر بىلەن تەسىرسىز ھالغا كەلتۈرۈش ئۈچۈن خىتاي ھۆكۈمىتى قولىدىن پۈتۈن ئىمكانلىرىنى، يەنى بەدىلى نېمە بولسا بولسۇن، بۇنىڭ قارشىلىقى نېمە بولسا بولسۇن، بۇنى قىلىش كېرەك دېگەن بىر خىتاينىڭ رەسمىي دۆلەتنىڭ ھۆججىتى بار، خىتاي كوممۇنىست پارتىيىسى مەركىزىي كومىتېتىنىڭ. ئەلۋەتتە، خىتاينىڭ بۇنداق ئەھمىيەت بېرىشى تەبىئىي، چۈنكى ئىستانبۇل ئۇيغۇرلار ئۈچۈن، تۈرك دۇنياسى ئۈچۈن ۋە پۈتۈن ئىسلام دۇنياسى ئۈچۈن مۇھىم بىر مەركەز. ئىشلەۋاتقان مەزگىلدە خىتايلار تۈرلۈك يوللار بىلەن بىزنى سېتىۋالماق ئۈچۈن بىر كۆپلىگەن پائالىيەتلىرىدە، ئۇرۇنۇشلاردا بولدى. ئەمما ئەڭ ئاخىرى مېنىڭ دىققىتىمنى چەككەن شەرقىي تۈركىستانلىق بىر ئايال خانىمنى بىر يىل قەدەر مېنىڭ پېيىمگە چۈشتى. ماشىنا ئەپ بېرىدىغان بولدى. ماڭا بىر كۆپ تەكلىپلىرىدە بولدى. ئەڭ ئاخىرىسى بۇلار بىزگە ياردەم قىلسا دەپ ناھايىتى مېنى بەك يىغلىدى ھەتتا بىر كۈنى كېلىپ. مېنىڭ مەقسىتىم ئۇلارنىڭ مەندىن نېمە ئىستىگەنلىكىنى بىلمەك، خىتاينىڭ بىزدىن نېمە ئىستىگەنلىكىنى مەن بىلمەكتىم. ئەڭ ئاخىرسىدا سەن دېدىم، سەن مەندىن تەلەپ قىلىدىغان، مەندىن نېمە تەلەپ قىلىدىغانلىقىنى دېگىن، مەن ساڭا ياردەم قىلاي دەپ ئۇنى قايىل قىلدىم. مەندىن نېمە تەلەپ قىلىسىز دېگەن ۋاقتىڭىزدا ئۇ نېمە دېدى؟ ئۇ شۇنداق دېدى، شەرقىي تۈركىستان ۋەقفىغا كىملەر پۇل بېرىدۇ، قانچىلىك پۇل بېرىدۇ، كىم ياردەم قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن كىملەر بىلەن ئالاقىسى بار، ئۇنىڭدىن كېيىن بۇ تۈركىيەدىكى ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنىڭ قانچىلىك ئوقۇغۇچى بار، شۇلارنىڭ تىزىملىكى، كىملەر نەدە نېمە ئوقۇيدۇ، شۇ تىزىملىكنى بەرگەن بولساڭ دەپ، مەن ئۇنى ناھايىتى قاتتىق مەن رەت قىلدىم ۋە ئالاقىلىق ئورگانلىرىغا بۇنى بىلدۈرۈپ قويدۇم. يەنى مېنىڭ ئەڭ كۆپ دىققىتىمنى تارتقان نېمە بۇ بولدى. سىز بۇ تۈركىيەنىڭكى مۇناسىۋەتلىك ئورگانلىرىغا بىلدۈرگەندىن كېيىن، بۇ ئايالنى بىر تەدبىر قوللاندىمۇ، بىر چارە قوللاندىمۇ؟ ئۇنىڭدىن ھېچ خەۋىرىم بولمىدى. شەرقىي تۈركىستانغا خىيانەت قىلغان بىر ئىنسان تۈركىيەگىمۇ خىيانەت قىلىدۇ. تۈركىيەگە خىيانەت قىلغان بىر ئىنسان شەرقىي تۈركىستانغىمۇ خىيانەت قىلىدۇ. چۈنكى بىز بىر مىللەت، باشقا جۇغراپىيەلەردە ياشىغان بولساقمۇ، ئەلۋەتتە بىزنىڭكى نىيىتىمىز، تىلىكىمىز، ھېسسىمىز بىر دەپ تونۇيمەن. ئۇ كېيىنكى زامانلاردا بىزنىڭكى ياردىمىمىز بىلەن تۈركىيەدە تۇرۇش، ئىقامەت ئالغان بىرسى ئىدى ئۇ. ئۇ كېيىنكى زامانلاردا كېلەمدۇ، كېتەمدۇ بىلمەيمەن. ھەر ھالدا بۇ يەردىكى ۋەزىپىسى تۈگىدى. قايتىپ كەتسە بولغان بولسا كېرەك دەپ ئويلايمەن، ئەمما ھېچقانداق بىر ئۇنىڭغا قارشى بىر تەدبىر قوللانغانلىقىغا دائىر ھېچقانداق بىر مېنىڭ مەلۇماتىم يوق. چۈنكى ئۇنداق بىر نەرسە بولغان بولسا، مېنىڭ خەۋىرىم بولىدۇ دەپ چۈشىنىمەن. ھۆرمەتلىك ھامۇت گۆكتۈرك ئەپەندى، بۇنىڭدىن باشقا، مەسىلەن، سىز بۇ ۋاقىتتا ئىشلەش جەريانىدا بولسۇن ياكى كېيىنكى ۋاقىتلاردا بولسۇن، ئوقۇغۇچىلارنىڭ ئىچىدىن ياكى باشقىلاردىن بۇ خىل تەكلىپلەر سىزگە يەنە كەلدىمۇ؟ ئوقۇغۇچىلارنىڭ ئىچىدىن بەك كەلمىدى، ئەمما ئوقۇغۇچىلارنىڭ ئىچىدىن شۇ خىتاينىڭ ئەنچاڭتۇڭغا ئىشلەيدىغان خائىنلار، جاسۇسلار چىقتى. ئۇلارنى بىرسىنى ھۆكۈمەت تۇتۇۋېلىپ چىقىرىۋەتتى. يەنە بىرسىنى بولسا، نەگە كەتكەنلىكىنى بىلمەيمىز. ئۇنى بىز خەۋىرىمىز بولۇپ، ئۇنى يۈزىگە سالدۇق، ناھايىتى قاتتىق ئۇنى تەدبىر قوللاندۇق، ئۇنىڭغا ناھايىتى قاتتىق قوللۇق قىلدۇق. ئۇ ھازىر بارمۇ يوقمۇ ئىستانبۇلدا بىلمەيمەن. ئەمما باشقا تەرەپلىدىن كۆپ نېمە بولدى. يەنى ئوقۇغۇچى بولمىغان، يەنى ھېلىقى ئوتنى لاخشىكى بىلەن تۇتىمىز دېگەن بىر گەپ بار. شۇ ئۇيغۇرلارنى ئالداش ئۈچۈن يەنە ئۇيغۇرلارنى قوللاندى. ئۇنىڭدىن بۇرۇنمۇ جىق نېمىلەر بولدى. يەنى بىزگە قارشى جىق ھېلىقى مۇشۇنداق پائالىيەتلەر بولدى. ئۇنىڭدىن كېيىن خىتاي كونسۇلىسىنىڭمۇ بىر قانچە قېتىم، 10-15 يىل بۇرۇن بىر قانچە قېتىم ماڭا تېلېفون قىلدى. بەزى ئىنسانلارنى سوراپ. ماڭا بىر تەكلىپتە بولمىدى ئەمما، چۈنكى بۇ خىتاي ھەر تۈرلۈك پىتنە پاساتنى چىقىرىشى مۇمكىن. چۈنكى ئۇ بىللە ئىشلەۋاتقان باشقا بىر ئادەمنى سورىغاندىن كېيىن مەندە بىر شۈبھە مەلۇم بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ بىلەن ئۇنىڭ ئارامدىكى ھېلىقى ئىشەنچى يوقىلىدۇ. ئەمدى بۇ بىر خىتاينىڭكى تەدبىرى. ئۇنداق نېمىلەر بولدى. ھۆرمەتلىك ھامىت گۆكتۈرك ئەپەندى، بۇلارنى نېمە ئۈچۈن ئاخبارات ئورگانلىرىغا ئاشكارىلىمىدىڭلار؟ ئاخبارات ئورگانلىرىغا ئاشكارىلىدۇق. بۇنى دەپ قويغان، شۇنى خەۋىرىمىز بولغان ھامان ئاشكارىلىدۇق. ئەمما بىزنىڭ خەۋىرىمىز يوق. ئاخبارات ئورگانلىرى ئۆزى تۇتقان بىر ئوقۇغۇچى بار. بىر قانچە يىل بۇرۇن بۇ سىبەر جاسۇسلۇق، يەنى بۇ ئېلېكترونلۇق جاسۇسلۇق قىلىپ، بۇ ئىنتېرنېت كافېدە تۈركىيەنىڭ مەخپىي ھېلىقى سېتىلىرىگە كىرىشنى بىلىدىغان بىرسى بىر قانچە قېتىم ناھايىتى قىسقا زامان ئىچىدە بۇنىڭغا كىرىشى مۇمكىنكەن. قىسقا زاماندىن كېيىن بۇنى بىلىنىپ قالىدىكەن. 3-5 دەقىقە ئارىسىدا. بۇنى تۈركىيەنىڭ ئۆزىنىڭكى مەخسۇس ئورگانلىرى ئۇنى تەقىب قىلىپ، ئۇنى تۇتۇپ، 3-4 ئاي بۇ يەردە سولاپ قويۇپ، چىقىرىۋەتتى بىر دانىسىنى. ئۇنى ھۆكۈمەت ئۆزى تۇتتى. ئەمما بىزگە مۇشۇنداق شۈبھىلەنگەن، شەرقىي تۈركىستانغا، تۈركىيەگە مۇشۇنداق خىيانەت قىلغان ئىنسانلارنى بىز زامانىدا دەرھال ئۇنى بىلدۈرۈپ تۇردۇق. ھۆرمەتلىك ھامىت گۆكتۈرك ئەپەندى، بۈگۈنكى بۇ ئەيزىيۇ قاھىرە ۋە ئىستانبۇل ئۇيغۇر مەسىلىسىدىكى ئاساسلىق جاسۇسلۇق مەركىزىمىز ئىدى ماۋزۇلۇق بۇ خەۋەردە تۈركىيەدە ئۇچۇر ئىگىلەشتە خىتاي ئەلچىخانىسىنىڭكى ئۇيغۇرلاردىن پايدىلىنىپلا قالماستىن، قازاق، كۈرد، ئەرەبلەردىنمۇ پايدىلانغانلىقىنى دەپتۇ. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ توغرا، مەن بۇنىڭ بىر قىسمىغا مەن ئۆزۈم شاھىت. چۈنكى ئىستانبۇلدا، زەيتۇنبۇرنۇدا بولۇپ، زەيتۇنبۇرنۇدا قازاقلارنىڭ كۆپ ياشايدىغان رايونلاردىن بىرسى. ئۇنىڭدىن كېيىن بۇ گۈڭگۆرەن دېگەن ناھىيىنىڭ قازاق كەنت دەپ، قازاق يۇرتداشلار شۇ يەردە ئولتۇراشقان بىر مەھەللە بار. ئۇ يەرگىمۇ خىتاي كونسۇلىنىڭ بىر قانچە قېتىم زىيارەت قىلغانلىقىنى بۇ يەردە ئاڭلىدۇق. ئەمما مېنىڭ ئۆزۈمنىڭ كۆرگىنىم، بىر قانچە يىل بۇرۇن مەن ھېيت نامىزىنى ئوقۇپ چىقىۋاتسام، بىر ئارقا كوچىدا، بىر قازاق ھەمشەرىلەر ئولتۇرىدىغان، قازاق يۇرتداشلار ئولتۇرىدىغان بىر كوچىدا ئۈچ دانە خىتاي دىپلوماتىك مىسسىيونىغا ئائىت ماشىنىنىڭ بولغانلىقىنى كۆردۈم. قارىسام، ئۇ يەردە بىر ساقچى بار ئۇنىڭ ئىچىدە، خىتاينىڭ ئۆزىنىڭ مەخسۇس ساقچىسى. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ بايرىقى بار. ئۇلار ھېيتتا شۇ قازاق يۇرتداشلارنىڭ ئۆيىگە پەتىگە كەپتۇ. ئۇنىڭدىن كېيىن بەزىلەرگە قۇربان ھېيتلىق پۇل بەرگەنلىكىنى، بەزى قازاق يۇرتداشلىرىغا. ئۇيغۇرلارنىڭ ئۆيىنىمۇ زىيارەت قىلىپ، ئۇلارغىمۇ قۇربانلىق پۇل بەرمەك ئىستىدى، ئەمما ئۇيغۇرلارنىڭ ھېچبىرىسى، ئەلۋەتتە، ئۆزىنىڭ ۋىجدانى بار، دىن ئىمانى بار يۇرتداشلار بۇ خىتاينىڭ ئۆيىگە كىرىشتىن، ئۆيىنى پاسكىنا قىلىشتىن ئۆزىنى تارتتى. خىتاينىڭ ئىستانبۇلدىكى جاسۇسلۇق پائالىيەتلىرى ھەققىدە ئېلىپ بارغان سۆھبىتىمىزنى ئاڭلىدىڭلار. بۇ پروگراممىنى ئەنقەرەدىن ئەركىن تارىم تەييارلىدى.